هلا زخبركن حواتي كم يقني خن دحن دقني خن أنا زابير مسكن تبقى له خص خن كاتب بقول له تسفى قبر لما عند خالي فيديو ما تذكر له إنجي بتقول تسفى قبر حدش تقول كن مجمرة عند حركوين أبزنات يوتيوب حج دار أخن أخن لخن سبسكرايب جوراتن كل جزية سابورت جوران حواتي كأب تعمل مسكنة كن يقني اللي تم كل جزية لايك تقبره أو فيسبوك شير تقبره أو كومنت تقبره على حواتي كل جزية بوست تقبر كله تعمل مسكنة كن يقني اللي قدامي after description box هيتحف كل كن نيره بيزي نيره حجي كن صحيفه له مالتي مبزحت غزي بزح غزي سلا دريكني اللي صحافكو قلت ندير خلكنا حجي after description box غيركنا له هنا سكين كير در اخر مالتي بزحت حواتي بزعبا سكين كير سلا حتاني ابعتي هنك تريو تخلا يا اخي مالتي ندير كل فيديوهات تمليس كن ريخن كاني بزح سكين كير قال سلا زلني أوقات كتري أدخل يا أخي ما تاخد حتى أنا خلخن وحد حواتك أبوز حكي خاص لدرين كيسل شو كنا بقول كي قلت أجمع من حياتي كنا أنا آخر كنا خليه مالتي لو ما عندكن ناشئين كلاونتي كم يجري ستايل كم تجبر كوخر كني ما بزحت جزيت قدام يزر أخوني حد شكن زجير يدور له جيرزي مالتي وزمالي جير يدور له جيرزي كم تات فاشن سلازلو أبو اختراع وأدخل يا أخي مالتي إزي حجي لين أنا جير يوم مالتي مزبوط سجير يدور له طب بوت بينك رخيبة موسو جيريو مالتي إذا حجي جيرزي خمس ماليا مالتيو حجي فاشن يدلو خمسي قدام يكال جيري أريك كنيرة إذا أنا كابي أوردر جيريو إذا تبغى كواليتي إذا ماليا كم جيرزي ماليا أنا إذا عدك ستايل كوننجن إذا تبغى كواليتي دلو إذا كابو جيريو مالتيو كله إذا حجي تدر أخوهم بقدامه مزدقني خاص ستايل تجبره سيمبل حجي سيمبل جيرزي جيرو خلهم استاد كم تات جيرك أذن تقبل كمانتي تندير أخنو ماشي فيديو مجمرة شيء ندقبلكو عليك كنيرة بقدامي أو عاتر بطريقة تخلى آخر الزبين كم زجيرة أذن نتأكد مالتي فاشن سلدلو أحد ترند سلدلو زيتات كابشين أوردر جيز نقول كي نحط description أب كلمة زي آخر تسلسل فيديو ماشي جيرة نيرة أو في description box جيرة الكنال له إذا مالي أجن سلدي قبركو أو في description box قبل الكنية مالتيو هدي زبوت كأتو بوتس بينك رخيبة بينك فوت معك أي بينك كمان لحد حواتي بينك كأيحنا تبقى الكي تبلانو تعمي بفلاي بينك حد فوتو ولا كأيح كاب تعمي صوتو حجي إذا بوتس كا تبقى بينك بوتس رخيبة تبقى جيرة نارلوه كريكني حجي أنا زغستاني زغستات حتى بلا مالتي تبقى جيرة خريكني تبقى أسباركل بوس هيلدلو وقت قبل قال بوزة حتخلني حاجة كمزي كم مكينة وري الكار رستوران كيقول أنا بخونه ما دخت كيجن تبقى أزنات أربوتس رخيبة جيرينا له خريكني مالتي زين نزبط كازي يعني مثلا مالتي تبقى سباركل دلوان بينك بسرعة أخوان أوردر قبلني لأفتنا تي كارت جيرين يربوز حق زي قدروا استقنا بلولا لنا مهنياتو كتقطوا غلغا يشكري زشاني رو بز خستايت لزخونه ماتي أبس لزخونه سقابل على سلذي يكونه حنت سايز ندحر وستيخنالو تبقى أتولنا مالتيو دست ولا كاج أما حبرو بينك خانة دعم سلزفتو بقى خمزية زين تبقى زينت الكا ولا مستقليم كدان ولا مستقليم كم زتايت نجار أنا جيري زلخ جيركا مصدقون أخذ قبرت خلي حمالتي ولا بينك جيركا زين تطبقاتين تهيلو بزح كم زدشة قلقلة يكونن جن وردينا حمكينا وي رستوران خلكيت كلنا وقت قبر له بزح هي الأطبيع سلز هنا بزح كم تقدمنا يكوننا نهي بزح يعني يبرنينا سو قربا شقر بليو يدكم مكاي مانتي جن دست ولا كاج أما تبغى زنات إزي ولا نيو يير كريسماس كأني زنت إلنا ولا مسكداندي ولا مسكنا خنقبرون خلينا كأي حلو سيلفر كألو جي after description box قبل الكنيز مالتي زي هذا تقولنا مالتي تقدم إذا أخذنا إيش نقولنا كم زي أجر ستايل جري لهم زي كراب تخنا جيرزي ناتي بقدامي نزل ناشي عندي كونس كم يعرف كنيرة مسؤول جري ستايل جري لهم جامعة هذا أديداس سامبا جري لهم سيمبل مالتي أي بورساناتك إحنا يزارع عم حج على كنيرة بس جير ستايل كم جير له تبغى جير أفتح بيله خلي كني بس حق يجلس له عر إنه عقل بابيله خميل هم له خلي كني تقولنا خمسة عمالتيو أبزنا ويك أبسط كمالتيو لوحدة بلاقيه سو أبتخاف القيمة مش تي سكمل ده تحت يكون أبزنا وقوم مالتيو جامعات أديداس سامباناتي كم تقدر أخون أديداس سامبا خمسة جير له مالتيو كم زي أجر كازنت الكاس سيمبل مالتيو تقولنا أنت اللي خات زنت الله مالتي نوحش عمها هي الجلا جركا سيمبل كأخون زي ولا بدخونه بتعمل صدق أنا قالهم كيت كلنا ها قلل دولا ها عمها همزة أديداس دخونه عينت سنيكرز جرنا هاني
ከምዚ ጌርና ንገብሮ ሕጂ ኣዲዳስ ሳምባ ኣብዚ ሕጂ ግዜ ፋሽን ትረንድ ስለዝኾነ ናይ ግድና ኣይኮነን ትረንድ ክንገብር ግን ዝኾነ ዓይነት ስኒከር ጌርና ሲምፕል ክንገብሮ ንኽእል ኢና ወላ ዝኾነ ሃይሂል ጌርና ከዓ ክንወፅእ ከለና ከዓ ዝንጥ ኢልና ክንወፅእ ንኽእል ኢና ከምዚ ግን ሲምፕል ኣብ ዝኾነ ቀረባ ክንከይድ ከለና ከምዚ ኢልና ዝንጥ ኢልና ንኸይድ ማለት እዩ ሕጂ ቁርሲ ስለዝኾነ ድሓር ከዓ ኣብ ግዜ እዚ ኣፀቢቑ ምስ ቆረረ ከዓኒ ብውሽጢ ታይት ነገር ገለ ጌርና ከዓ ምስ ካቦት ገለ ጌርካ ከዓ ጽቡቕ ዝንጥ ትብለሉ ዝጎና ናይ ብሓቂ ጽቡቕ ጎና እዩ ማለት እዩ እዚኣ ሓንቲ ጎና ከዓ ከምዚኣ ጌረ ስታይል ጌረ ኣለኹ ተደርኣ ከምዚ ናይ ነብሪ ፕሪንት ደለዋ ማለት እዩ እዚኣ ከዓ ብጣዕሚ ጽብቕቲ ነዚ ቅርፂ ከዓ ጽቡቕ ጌርኣ ስታይል ትገብሮ ጽብቕቲ ጎና እያ ከም ዝተመጣጣ ዓይነት ጨርቁ ሕብሩ ከምዚ ይቕርብ ምስ በልካ እዚ ቁሩብ ፒንክ ስታይል ዝኾነ ኣለዎ ግን ጸሊም ከዓ ኣለዎ ሕብሪ ክንመርፅ ንኽእል ኢና ማለት እዩ እንድሕር ኣብቲ ዲስክሪፕሽን ባክስ ኣትዩ ክንሪኦ ክንኦ ትመርፃ ትኽእል ኣይኽን ካልእ እዛ ቀያሕ ከዓ ከምዚኣ ጌረታ ጃኬት ብቐዳይ ዘርአኹን ቀያሕ ናይ ሽእና እዚኣ ከዓኒ ከምዚኣ ጌረ ምስ ስታይል ጌረ ኣለኹ ጫማ ብዙሕ ይርአኒ ደሎ ግን እዚ ናይ ዛራ ጫማ ናተይ ጌረ ኣለኹ ናይ ቅድም ቀይሕ ጫማ ፍላት ዝኾነ ጫማ ናይ ዛራ ጌረ ኣለኹ እንድሕር ረአሉ ኮይኑ ከምዚኣ ጌረ እዚኣ ስታይል ጌረ ኣለኹ ዋላ ምስ ጸሊም ተጌርናዮ ከዓ ጽቡቕ ክኸውን ይኽእል እዩ ማለት እዩ ኣነ ግን ከምዚኣ ጌረ ስታይል ጌረ ኣለኹ ጫማ ፍላት ጌረላ ተደሊና ከዓ ነዊሕ ጫማ ክንገብር ንኽእል ኢና ኣነ ግን እዚአን ጫማ ናይ ዛራ ፍላት ጌረ ኣለኹ ከርእየልክን እየ ኣቕርባ ኣቢለ ከርእየልክን ኣብዚ እግሩ ታሕቲ ከምዚ እዩ ማለት እዩ ኣብዚ ታሕቲ ኣብዚ ሕዚ ኣቢልካስ ኣብዚ ፍለው ዝበለ ነገር ኣለዎ ከምዚኣ ማለት እዩ ጫማ ዝናተይ ናይ ዛራ ፍላት እዚአን ጫማ ብጣዕሚ እየ ዝፈትውን ሳመር ታይም ገዚአየ ነይረ ስዌድ ከም ስዌድ ነገር እየን ብጣዕሚ ፅቡቓ ጫማ ፍላት ብዙሕ ግዜ ብሳመር ብዘይ ምቁራፅ ዝገበርኮም ጫማ እየን እዚ ክዳን ግን ክፍተወካ ማዓት ካሊትኡ ጽቡቕ ክዳን እዩ ከምዚኣ ጌረ ምስ ቀይሕ ማች ክገብር እቲ ናይ ዛራ ቦርሳ ዓንተ መደረኣ ክኾን ከዓ ከምዚኣ ጌረ ስታይል ጌረ ኣለኹ ማለት እዩ እዚ ከዓኒ እቲ ስረ ስታይል ጌረ ኣለኹ ማለት እዩ ተቐጣልያ ስረ ዝበልኩኹን ከምቲ ኣዲዳስ ዝመስል ቀደም ኣብ ኣስመራ ፋሽን ንገብሮ ነበርና ሕጂ ፋሽን መፂሎ ግን ወላ ምስ ሃይሂል ገለ ጌርካ ክትገብሮ ማለት እዩ እዚ ቦርሳ ብቐዳማይ ተረኣኹን ካብኡ ካብ ሽን ዝገዛእኹ ወይ ካብ ኤች&ኤም ክገዛእ ሓሲበ ኣብ ኤች&ኤም ሪአዮ ነይረ የለክን እሱ ክብር ዝበለ እዩ እዚ ግን በቃ ጽቡቕ ሕሱር ከለዋ ብኡስ ጽቡቕ ዘናጥ ብፍላይ እንድሕር ከም ትረንድ ሓድሽ ፋሽን ገለ ንፈቱ ኮይና ካብ ሽእና ምጢና ማለት እዩ ንግዚኡ ቀልጢፉ ፋሽን እንድሕር ወድእ ኮይኑ ግን እዚ ጽቡቕ በርገንዲ ቦርሳ እዩ ንኩሉ ግዜ ይኾነና ማለት እዩ ፎል ክኾን ከሎ ወላ ሳመር ዊንተር ከማ ክንገብሮ ንኽእል ኢና ጽቡቕ ቦርሳ ሕጂ እዚ ናተይ ናይ ፒንክ ናይ ቪክቶሪያ ሴክሬት ጎልፎ ገይረ ጻዕዳ ማልያ ብታሕቲ ገይረ እዚ ከዓ ከምዚ ገይረ ስታይል ገይረ ኣለኹ ማለት እዩ እቲ ስረ ክጽቡቕ ማዓት እዩ ከምቲ ድበልኩኹን እቲ ኣዲዳስ ትመስል ከምቲ ንገብሮ ነበርና ወላ ምስ ክስታይ ክንገብሮ ንኽእል ኢና ግን ኣነ ምስ ሂል ገይረ ዘለኹ ጽቡቕ ገይረ ኣትሕት ኣቢለ ከርእየልክን እየ ከምዚ ግፍሕ ዝበለ ጽቡቕ ማለት እዩ እግሩ ጽቡቕ ደስ ብለካ ምስ ሂል ገይረ ኣለኹ ሶ ኣትሕተ ከርእየልክን እየ ማለት እዩ ኣብ ታሕቲኡ ከምዚ ማለት እዩ ስረ ገፊሕ ፍልው ድበለ እዩ ክጽቡቕ ማዓት እዩ ፍተወካ ማዓት እዩ እቲ ጫማ ከዓ ናይ ሽእን ጫማ ገይረ ኣለኹ ኣይኣሰርኮ እንደለኹ ብታሕቲ ብድሕሪት ማለት እዩ ግን ብጣዕሚ ዘናጥ ጽቡቕ ጫማ በርገንዲ ጫማ እዩ ሕጂ ከዓ እዚ ሕብሪ ዝበርገንዲ ከዓ ናይ ከለር ኦፍ ዘ ሲዝን ፋሽን ትረንድ ስለዝኾነ ካብኡ ክትገዝኦ ትኽእል ኢኹም ማለት እዩ ጽቡቕ ዘናጥ በቃ ከምዚ ካብ ካልእ ስቶር ንገዝኦ ከምኡ እዩ ቀያይር ስለዘለኹ ኣይእተኽውን ትደኣቱ ግን ክንእትዎ ንኽእል ኢና ማለት እዩ ከምኣ ገይረ ከምዚኣ ገይረ ዝንጥ ኢለና ኣለኹ እዚ ስረ ግን ንኸምኡ ጥራሕ ደይኮነ በቃ ንኻልእካ ከምዚ ኖርማል ቆልዑት ሒዝና ክንወፅእ ከለና ወላ ናብ ዝኾነ ቦታ ከምዚ ውፅእ ኢልካ እትብስሉ ክትገብር ከለኻ ኣብ ግዜ ሳመር ድኾነ ክራፍት ኣብ ገለ ጌርና ክንገብሮ ንኽእል ኣብ ግዜ ዊንተር ከዓ ድኾነ ድርብርብ ኣቢልካ ከዓ ብጣዕሚ ጽቡቕ ስረ እዩ ንገዛ ክትገብሮ ትኽእል ንመዘነጢ ከዓ ከምዚ ጌርካ ክትገብሮ ትኽእል በቃ ናይ ሎማዓንቲ ቪድዮ እዚኣ ትመስል እዚ ስታይል ምግባር ብጣዕሚ ግዜ ዝወስድ ብዙሕ ክዳውንቲ ኮንኩን ስታይል ገይረ ጀስት ከርእየክን ትረኣኹ ከመይ ገይረ ስታይል ከም ዝገበርኮ ማለት እዩ ግዜ ክወስድ መዓልቲ እንዳቀያየርካ እንዳቀዳሕካ ገለ ስታይል ትገብር ኤኒዌይ ግን እንድሕር ካልእ ዓይነት ስታይል ከዓ ትደልያ ኮንክን ብዘሎ ማስ ናይ ሕጂ ደሎ ፋሽን ክዳውንቲ ብዘለና ኣብ ገዛና አይድያ መዓልታዊ ናይ ፎል ገለ እንድሕር ትደልያ ኮንክን ንገራኒ ስታይል ኣብ ብጣዕሚ ግዜ ዕረፍቲ ክኾን ከለኹ ስታይል እንዳገበርኩ ከርእየክን እየ ማለት እዩ ከምዚ ጌርና ናይ ሽእን ሕጂ ጽቡቕ ኣለዎ ግን ሪቪው ጌርና ክንብል ኣለና ማለት እዩ ክንደይ ሰብ ገዚእዎ ኣብቲ ሪቪው ከዓ ብሳይዙ ዓብዲ ሳይዙ ንእሽተይ ድዩ ኣንቢብና ክንገዝኦ ኣለና ማለት እዩ እምበር ብጣዕሚ ጽቡቕ ዝኾነ ፍላይ ቡትስ ገለመለ ብጣዕሚ ፈትየ ኣነ ጽቡቕ እዩ እንዘናጥ ቡትስ ኣብ ድኾነ ግዜ ድኾነ ኦኬዥን ድሕር ኣለካ ፋሽኑ ደይወድቕ በቃ ፍላይ ከምዚ ክሪስማስ ኒው ይር ክኾን ከሎ ከዓኒ ከም ስፓርክል ነገር ክስታይ ስለትገብር ኤኒ ታይም ኣብቲ ሲዝን ናይ ሃሊዴይስ ክኾን ከሎ እሱ ጌርና ክንዝንጥ ንኽእል ኢና ናይ ሎማዓንቲ ቪድዮ እዚኣ ትመስል ስጋብ መጨረሻ እንድሕር ኢኹን ኮንክን ሳብስክራይብ ከይገበርክን ናይ ትውፃእ ሳብስክራይብ እንድሕር ጌርክን ላይክ እንድሕር ጌርክን
أنا خاطر تابع بوزح تبون أنا زخون فيديو مالتيو هم جرنا نزنت لايك أكبر طب كل جزء سبورت جوان حواتي نبي حق إذا لكن كم بتطلع علينا مسكناكن كل جزء اللي خنا حكى بدي جمر بقى زيتو بحد حواتي كل جزء كومنت جبر عليه لايك تجبره مالتيو تعميق أني ليه بتعميق مسكناكن أبقى تسأل بهذا كسام رخبك بسلام الرخبنا باي.